بار بار جینے کو میں بھی جو بندہ ہوتا میں اگر مدینے کی خاک کا ذرہ ہوتا میں اگر مدینے کی خاک کا ذرہ ہوتا میں اگر مدینے کی خاک کا ذرہ ہوتا میرے ارکھنا خدا را میں اگر مدینے کی خاک کا ذرہ ہوتا مصطفیٰ کے طلبوں سے میں بھی جڑا ہوتا مصطفیٰ کے قدموں سے میں بھی جڑا ہوتا میں اگر مدینے کی خاک کا ذرہ ہوتا شاید تخیل شاید تخیل آپ نے کلال پڑی شاعر ہے 14 کلامیں ہیں انہوں نے پہلے دن بڑی بڑی محبت والی بات سنا بڑی قیمتی گل اپنی زندگی تو قیمتی گل تیری زندگی تو قیمتی گل دنیا فما فیھا تو قیمتی گل تیری نظر کرن لگیا عابد کلال پوری نے ایک کلام لکھا ہے جب پہلی رات سین کے کونے ایک کلام پڑھیا سی نا راتی جا کے ستا سی مصطفیٰ دی زیارت خواب وچ ہو ملکا ملکا خواب دے وچ زیارت ہو گئی اج تیرے پریشانی ہو گئی ہوئے گی کہ مولوی جان نہیں چھڈا پیا رات گزر گئی ہے اور ٹھیک ہے گزر گئی ہے پر راتی جا اپنے بستر تے سو محبت ایمان والا بولے گا یہ زیارت ہو جائے گی نا ایمان والا آخے گا دس رات مولوی جگائی نہ پر حضور کی زیارت کرا دے اور جاپ کے چھوڑ کبھی تو بازاروں میں یعنی حضور نے تو بتایا ہے تم دن پتہ نہیں تھوڑی سمجھ شیر اللہ چاہیے حضور بتا رہے تو جو ہوں گے نا کہ میں حضور تے قدمہ دے راہ بیٹھی دا سنا ہوندا تے لگیا ہوندا تھلے ایتھے اے حضور دے قدم دے تھلے میں لگیا ہوندا حضور بازار ایک ہوندے میں نال قدمہ دے تڑیاں دے نال لگیا میں بھی چلدا کبھی تو بازاروں میں کبھی غاروں میں کبھی تو بازاروں میں اور کبھی غاروں میں کبھی عرش اعظم پر کبھی عرش اعظم پر ساتھ ہی گرا ہوتا آدم پر ساتھ ہی گیا ہوتا میں اگر مدینے کی خاک کا ذرہ ہوتا مصطفیٰ کے طلبوں سے میں بھی جڑا ہوتا میں
میں عرض کریاں میرے نبی نے اپنے دونوں ہاتھ صدیق دے سر تے رکھے ہوئے نے ہاں میں نبی دے ہتھاں دی گل تینو ہاتھ جوڑ کے سناونا چاہندا واں میری تقریر دی آخری بات اے توجہ نال رہنا مول پڑھنا بڑی کیویں دی گل اے میرے نبی دے دست مبارک میرے نبی دے ہاتھ مبارک آپ گھر وچ آ رہے نے اپنے گھر وچ آئے نے امی عائشہ طیبہ عائشہ طاہرہ عائشہ مومنہ دی ماں عائشہ عائشہ روٹیاں بتا رہی ہے کہ میرے آقا گھر وچ آئے نے تے آ کے ویکھیا عائشہ روٹی بھی پکاوندی ہے تے میرے آقا فرماؤندے نے عائشہ عائشہ ایک پیڑا مینوں وی دے میں بھی روٹی پکاواں تے حضرت عائشہ مسکرا پیاں نے تے کہندیاں نے سونیا کیا تسی بھی روٹی پکا لو گے میرے آقا فرماندے نے عائشہ تمام دی گل کرنی ہے تو روٹی دی گل کرنی ہے جے تیرا پیڑا مینوں عائشہ نے پیڑا دتا اور میرے نبی نے روٹی بنائی ہے تے تمے تے رکھ دتی ہے اذان ہوئی ہے میرا نبی مسجد وچ آ گیا نماز پڑھ کے گئے نے تے عائشہ اج تک چولہے تے بیٹھی ہے تے میرے آقا فرماندے نے عائشہ میری روٹی دا کی بنیا ہے میری روٹی پک گئی ہے تے عائشہ کو جو عائشہ کہی عائشہ کہی یا رسول اللہ میں تو پریشان بیٹھی ہاں بڑی کی ہویا حضرت عائشہ عرض کردی سونیا میں گھر دا سارا بالڑ سار چھڑیا لکڑیاں بال چھڑیاں نے پر میرے سونیا میری روٹیاں پک گئیاں نے تیری کچی ہے میری پک گئیاں تے تیری کچی ہے حضرت عائشہ نے کی جواب دیتا ہے میں عرض کرنا چاہنا ہوں ایک کچی روٹی رہ گئی تہاڈی ایک کچی روٹی رہ گئی تہاڈی تے پکیاں نے میریاں کچی روٹی رہ گئی تہاڈی تے پکیاں نے میریاں دس میرے سونیاں پہاڑ تے گئے میرے نبی میرے نبی نو صدیق لے کے گیا آقا جدو غار شور دے تہانے تے پہنچے نا تو جو گل تے حضور دے سامنے صدیق نے جوڑیا کہ تسی ایتھے رہو جاؤ میں تھلے جانا سبحان اللہ ہر جگہ تے تسی اگے ہوندے ہو تے اج لوکر دا اگے جان دا مطلب آ گیا
کیونکہ کار ہے تے بڑی پرانی ہے تے اندھیرے نے کو موزی نہ ہو گئے اگر مینوں ڈس لوے تے میری کہہ رہے تے میرے سونے آ تیرے نال میں آپ تے نہیں آیا آسمان دے رب نے مینوں تیرے نال توڑیا ہے سبحان اللہ تیرے تو ود کے کائنات دا کوئی خزانہ کوئی نہیں ہے تیرا نقصان ہو جاوے تے میری پہرے داری ختم ہو جائے گی تسی روک جاؤ میں اترنا صدیق اتر گیا اور اوتھے نہ موم بتی سی نہ کوئی لال ٹین سی نہ کوئی بلب سی اندھیری تسی ویکھ ہی نہیں جب اللہ کو فریق دے جانا ذرا جا کے ویکھنا اور جا کے ویکھنا اپنی اکھاں نال پھر تینو صدیق دی محبت یاد آئے گی اس کے صدیق دا پتہ لگے گا حضرت صدیق کہندے نے سنیا تسی رکندر اتے ہاتھ نال صاف کیتا کچھ سراخ محسوس ہوئے جواب صدیق چادر جی اتار کے سوراخ سوراخ بند کیتے سارے ہو گئے بعض روایات کے مطابق دو رہ گئے بعض کے مطابق ایک رہ گئے دو سوراخ کوئی پڑھے نا یار کہ میرے تو گزر کے جانے صدیق نے بھی آخیا میرے تو گزر کے جانے وہ نکلیا جدو حضور صدیق نے رکھ دیا عرض کی حضور آ جاؤ حضور اندر آیا حضور فرمایا صدیق یار بڑا تھک گیا یہ تھک گیا جب صدیق کہتے ہیں سونے ہوں اتنے میرے کو بستر تک کوئی نہیں میری چولی ہلد رہے میری چولی ہلد رہے میری چولی ہلد رہے میرے نبی نے فرمایا اچھا چلو ٹھیک ہے صدیق میرے نبی نے اپنا نبوت والا سر صدیق دی گود وچ رکھیا شاہ عبدالعزیز مودے سے دیر بھی تفسیر عزیزی یہ لکھتے ہیں کہ میں جب اس مندر تے نظر کی تھی نا میں نے نہیں لگتا ہے کہ جی میں ریل دے اتے قرآن ہے ریل دے اتے یعنی صدیق دی چوڑی نبی زلفا بھی قرآن نبی سینا بھی قرآن نبی ہاتھ بھی قرآن نبی ہاتھ بھی قرآن نبی کی قبلی بھی قرآن نبی کا بستر بھی قرآن نبی کی ازواج بھی قرآن نبی کی بیات بھی قرآن نبی کا یار بھی قرآن نبی کا مکہ بھی قرآن نبی کا گھر بھی قرآن ایک آیا ایسا قرآن کے کہتا ہے اما جی دسو نا نبی کی سیرت کی ہے اخلاق کی ہے اما فرمانی قرآن نہیں پڑھیا لیکن قرآن تو پڑھیا ہے تے میں تو صاحب قرآن والے پوچھتا پیا نبی دا اخلاق کیسا نبی دی سیرت کیسی اما فرمانیاں نے اوئے قرآن دی سورہ فاتحہ دی الف تو لے کے ناس دی سین تک سارا قرآن نبی دی سیرت ہے نبی دی سیرت دے گود مصطفیٰ دی گود صدیق دی سر مصطفیٰ دا کالے نے نکلن دی کوشش کی تھی پاوے ہوں دی جو نیت ہوئے گی صدیق دی آتے ہیں نہیں نہیں بھائی نہیں آ سکتا ہے پہلے دارا نوکرا غلاما باڈی گارا میں تیرے پہلے نہیں آنا دیتا انہیں ڈگنا شروع کر دیتا پیدل پہ ڈنگ مارے صدیق گڈی چکی صدیق نے اڈی نہیں چکی وہ پھر مارتا ہے اڈی نہیں چکی پھر ماریا اڈی نہیں چکی
صدیق نے اڈی دوائی رکھی اڈی نہیں چکی زہر نے اثر کیتا درد دی اڈی سانے ستایا اوئے درد نے ستایا صدیق دی اڈی نہیں چکی گئی اکھ وچوں آنسو نکلیا تیرا آنسو گرے اللہ تیرے گرے لوگ نے فرمایا ہے نظامت دا آنسو اکھ وچ نکلے کہ اللہ نقصان تے پہنچن تو پہلے پہلے سارے گناہ معاف کر دے دو قطرے میرے نبی نے فرمایا ہے اللہ کی نظر وچ بڑے قیمتی نے ایک نظامت والا قطرہ اور ایک شہید دے خون دا قطرہ تیرا آنسو گرے مسجد دی صف تے گرے تیرا آنسو گرے مصلی تے گرے تیرا آنسو گرے تیری داڑھی تے گرے تیرا آنسو گرے تیری گود وچ گرے تیرا آنسو گرے تیری چادر تے گرے تیرا آنسو گرے اوئے تیرے روال تے گرے اوئے میں صدیق نو وی سلام دینا وا صدیق دے آنسو نو وی لکھاں سلام دینا وا اوئے بیٹھا ہے آخری جو آنسو نکلیا نبی دے چہرے تے آنسو آیا نا اینج ویکھیا اور نبی آپ کو اینج ویکھیا صدیق روندا پیا تے میرے نبی نے فرمایا ما یبکی کا اور میرے سجنا اور میرے یارا دس رام ما یبکی کا یا ابا بکر ابو بکر تینو رولایا کنے اب بکر رویا کیوں ہے عرض کردے نے حضور کسی زہریلی چیز نے ڈنگ مارے آئے دس دے آئے دسے آئے آقا فرمانے کتے کتے بہار گھر صدیق نے پاؤں نبی دے سامنے کیتا ہے کہ میرے نبی نے اپنا دعا نکالیا ہے میرے نبی نے اپنا لعاب نکالیا ہے لعاب دہان نکالیا ہے کہ صدیق دے اٹی تے لایا ہے انال فرمایا ہے اے صدیق دس کی حال ہے دس کی آلے ابو بکر کہندے نے میرے سونے درداں دور ہو گئی نے ڈنگ نانگ مارا عاشق پچایا ڈنگ نانگ مارا عاشق پچایا سائنوں نہ نیدروں عاشق جگایا سائنوں نہ نیدروں عاشق جگایا سوراخ تو بیر بالکل نہیں چایا سوراخ تو بیر بالکل نہیں چایا تکلیف ڈنگ دی ساری پچائیے تکلیف ڈنگ دی ساری پچائیے آج رات مشکل ہجرت دے آئیے صدیق چلیے سانگا خدائیے صدیق چلیے سانگا خدائیے او دن راتاں کٹیاں محبوب نالے دن راتاں کٹیاں محبوب نالے خدمت گزاری وچ پائی کمالے او گل بات والی بن گئی مثالے گل بات والی بن گئی مثالے صدیق جائے اور پوری نبھائیے آج رات مشکل اور سائیاں بندے نہیں آئے کہ ایسی محبت والے بندے نہیں سانو چھیڑیا ہے تے رات مک جانی میں کہ میری تقدیر نہیں مکے گی
نیاز کر رہا ہے ایسے آخری شرے پریشان نہیں ہونا تو سے آپ کو بات کہیں تک کیا کہ یہ تیرے سنگان ہوئی نہیں میں عرض کر رہا ہوں ایسا ایران جہر تے چھت گزارے سائنال سائنال جہر تے چھت گزارے بے نشت کرے اصحاب سارے رشت کرن دیو ایسا ایران جہر اصحاب سارے فاروق آخر میں بار بار فاروق آخر میں بار بار فاروق آخر میں بار بار ایک رات بدلے مصرا سمجھنا مصرا سمجھنا مدینے دی مسجد ہے مسجد نبوی مسجد نبوی منبر منبر تے میرا نبی جلوا فروز ہے نبی دے صحابہ سامنے بیٹھے نے میرا آقا فرماندے نے اے میرے یارو میں آج رات اپنے گھر دی کوئی گل سناواں پھر گھر دی گل تے رات دی گل پھر گھر دی گل تے رات دی گل میاں بیوی دی گل ہوندی ضرور کہہ رہے میں تو اپنا پریشان بیٹھے تیری کی گل میں سناواں تو یہ سناؤ گے لوگ فرماندے نے اج رات سوتے ہوئے سی رات آسمان تے ستارے آئے ہوئے سی عائشہ دی نظر ستارے تے پی گئی عائشہ میں پوچھ رہی حضور اے جڑے ستارے نے انہاں جنیاں وی کسے دی نہیں تھیاں اینا جنیاں تہاڈیاں تو ہوئیاں ہی ہوئیاں آسمان کے ستارے جنیاں اسی غلام ہے نا ساڈے غلاماں تے میرا نبی اپنی مہربانی کی چادر پا چڑے گا اپنی مہربانی کی چادر پا چڑے گا میں عرض کر رہا حضور نے حضور تو پوچھے عائشہ نے آقا اے آسمان دے ستارے جنیاں کسے دیاں نیکیاں نے میرے آقا نے فرمایا عمر دیاں نبی فرماتے ہیں عائشہ میں سمجھ گیا تو اگے کیوں نہیں بولی یہ سب جو ہو پر میں اصل وچ تینوں تیرا مقصودی جواب نہیں ملیا تو چاہندی سی کہ حضور نے یقینا نہیں گل اپنی کہ تیرے ابے دی سبحان اللہ کہ میں نہ لے چلے میں نہ لے چلے عمر دا اے گل ہوئی ہے میں عمر دا نام لیا تے میں پوچھیا عائشہ تو اپنے باپ کی گل کر رہی ہے ہاں حضور میں باپ دے بارے صدیق دے بارے باپ دے بارے پوچھدی ہاں حضور فرماتے ہیں عائشہ تیرے ابے دی نے کیا جی میرے ابے دی میں تیرے ابے دی جیڑی ایک رات وارے سور وچ میرے نال گزری ہے نا اس ایک رات دا مقابلہ بھی صدیق دی اے عمر کی ساری زندگی دی نیکیاں نہیں کر تو عمر بھی بیٹھے سن ابو بکر بھی بیٹھے سن باقی یار بھی بیٹھے سن تے ہن عمر دے دل وچ آیا کہ تو سارے اٹھ جان دے یہ بڑا پیارا یار ہے نبی دا انہیں آخر تو اٹھنا ہوتا ہے تے میں سڑک تے مسجد نبی دے دروازے نال کھڑا ہو کے منگا اج یہ نو آخنا کہ سودا کر تیرے کول تیرے رات ایک رات مینوں دے دے میری زندگی دے نیکیاں لے لا سارے چلے صدیق آفت ہے عمر ایک سائڈ تے کھڑا ہے تے صدیق دروازے تے ہے نا عمر نے کہا ایک سودا کرنا ہے تیرے نال ایک تجارت کرنا ہے تو دس کہندے کہ گل سن نبی نال تیریاں تیرے راتاں بارے سور دیاں نے ایک رات مینوں دے دے میری زندگی ساری دیاں نیکیاں لے لا پسند
اس نو شاید اپنی زبان وچ کہہ سائی نال جیڑے اتے جھٹ گزارے پے رشک کر دے اصحاب سارے فاروق آکھے میں مارو مارے ایک رات بدلے ساری کمائیے اد رات مشکل ہجرت نی آئیے اد رات مشکل ہجرت نی آئیے صدیق چلیے سانگا خدائیے صدیق چلیے سانگا خدائیے الا تن ضرور فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا صدیق نے آتا او آگے کافر نبی نے آتا کام نہ کر رب ساڈے نال ہے واقعی دا مانا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول کریم اللهم صل علی سیدنا مولانا محمد وعلا آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب يسر ولا تعسر وقم بالخير وبك نستعيذ حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير پروردگار عالم احباب نے دل جمی کے ساتھ سکون کے ساتھ محبت اور عشق کے ساتھ تیرے نبی کی شان تیرے نبی کا مقام تیرے نبی کا ذکر سنا تیرے نبی کے یاروں کا نام سنا ذکر سنا تیرے نبی کے پیاروں کی بات سنی اے اللہ ان کا سننا ان کا بیٹھنا قبول فرما دے اے اللہ جس جس بندے نے جس جس میرے بھائی نے ارحم الراحمین مولانا کے ایران پر ان کے ساتھ تعاون کیا ہے یا اللہ مالی تعاون کیا ہے وقتی تعاون کیا ہے یا اللہ ان کا تعاون اپنی بارگاہ میں قبول فرما دے اللہ جس کا جس درجے کا تعاون ہے اللہ کو اپنی بارگاہ میں تو وہ لوگ دور فرما دے مولائے کریم بھائی محمد امین نمبردار صاحب اور ان کے رفقا نے یا اللہ محنت کی ہے اے اللہ تیرے نبی کے ذکر کے لیے محنت کی ہے تیرے نبی کی شان کو سنانے سننے بلند کرنے کے لیے آج کا یہ پروگرام رکھا ہے اے اللہ ان سب سے اپنے نظر کرم فرما دے کہ اللہ ان کا تعاون قبول فرما دے اللہ اس قوم میں جتنے بیمار ہیں گھروں میں ہیں اسپتالوں میں ہیں روحانی ہیں جسمانی ہیں بچے ہیں بڑے ہیں بوڑھے ہیں اے اللہ سب کو جلد سے کاملہ عاجلہ دائمان مستقرہ نصیب فرما دے پریشان لوگ کے انسانوں کے دکھوں کو دور فرما دے اے اللہ بے اولاد کو نرینا اولاد نصیب فرما دے کہ اللہ اولاد ایسا سم رہے اولاد ایسا میٹھا میوا ہے کہ اللہ جس کو تیرے نبیوں نے مانگا ہے اللہ تیرے نبیوں نے مانگا ہے اللہ جس ماں کی گود آج تک خالی ہے اللہ اس کی گود کو بھر دے کہ اللہ اس کو بیٹا نرینا اولاد صالح اولاد یا اللہ پاکیزہ اولاد نصیب فرما دے بے اولادوں کو نرینا صالح اولاد نصیب فرما دے یا اللہ جو صحیح اولاد ہیں ان کی اولاد کو نیک تابعدار صالح اور مطیع بنا دے نبی کا عاشق بنا دے دین دار بنا دے اللہ جن کے گھروں میں بچیاں بیٹھی ہیں یا اللہ اہل شباب کو پہنچنے کے جوان ہو گئی ہیں ان کے رشتے ناتوں کے یا اللہ اپنے خزانوں سے انتظام فرما دے غیر سے انتظام فرما دے بہترین انتظام فرما دے اللہ بہترین نام انتظام فرما دے اللہ جو روزی روٹی کی وجہ سے پریشان ہیں یا اللہ حضور کے آج کے ذکر کی برکت سے یا اللہ ان کی یہ پریشانی دور فرما دے تندستوں کی تندستی دور فرما دے
یا اللہ سب کے لیے فراخی والا برکت والا عزت والا رزق عام فرما دے عام فرما دے عام فرما دے محنتیوں کی محنت کو قبول فرما دے اللہ محنتیوں کی محنت کو قبول فرما دے جس وجہ کے انسان یہاں بیٹھے ہیں اللہ اپنی نوازشات کی عید کے اوپر ایسے بارش کر دے جیسے سامن کی بارش برسا کرتی ہے اپنی مہربانیوں کی بارش کر دے اللہ یقیناً ہمیں بہت سارے کوتاہیوں والے جرموں والے قصوروں والے بھی ہو گئے ہوں گے آج کی اس برکت محفل کی برکت سے سب کے قصوروں کو جرموں کو معاف فرما دے اللہ معاف فرما دے اللہ یہاں جتنے لوگ بیٹھے ہیں جس نے اپنے دل سے یہ دعا کی ہے حرمین شریفین طیبین کریمین کی انہیں زیارت نصیب فرما اللہ زیارت نصیب فرما دے اے اللہ زیارت نصیب فرما دے زیارت اور حاضری سب کے لیے آسان فرما دے اللہ جلد موقع نصیب فرما دے اسی رمضان میں موقع نصیب فرما دے اللہ ہم اسباب کے محتاج ہیں ہم وسائل کے محتاج ہیں اللہ تو محتاج کوئی نہیں ہے اللہ تجھے تو کوئی احتیاجی کوئی نہیں ہے اللہ تو سب کچھ کر سکتا ہے اللہ اسی رمضان میں ان کی آنکھیں ہوں تیرا گھر ہو ان کی آنکھیں ہوں تیرے نبی کا روزہ ہو ان کی زبان سے درود و سلام کی صدایں بلند تیرے نبی کے روزے پہ ہو رہی ہوں اللہ ہماری دعاؤں کو قبول فرما دے ہماری دعاؤں کو قبول فرما دے جو مانگا ہے عطا فرما دے جو نہیں مانگ سکے ہماری بہتری کے لیے ہے وہ بھی عطا فرما دے جتنی بھلائیاں تو بھی والے نے مانگی ہم سب کو عطا فرما دے اللہ جتنے برائیوں اور فتن سے تیرے نبی نے پناہ مانگی ہے اللہ ہم سب کو پناہ نصیب فرما دے شہر انسان شہر عوام شہر شیطان شہر شیطان سے ہم سب کو ہماری عورتوں کو ہماری نسلوں کو محفوظ فرما دے وانت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله وصلى الله تعالى على رسوله خير خلقه محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين ماشاء اللہ سارے دوست بیٹھے ہیں اور لنگر کا انتظام ہے ماشاء اللہ لنگر کا وسیع انتظام ہے سارے دوست راضی نے جانا ہے اور ایک خصوصی خیال رکھنا ہے جڑی دنیا نے آپ کو آپ کی بات جانی ہے تے لنگر سارے دوست راضی کے کھانا ہے ماشاء اللہ سارا انتظام ہو گیا ہے